ملتان دے وچ 8 محرم شام۔ آندا پیاں۔ ملتان دے قدیم تعزیے، ملتان دی شام۔ تیمور خان پابندی جیڑھی ہے نا، ہݨ تیمور خان کرے۔ اساں ایں ٹائم محلے دی ہک پتلی ڳلی اچ ودے سے۔ رستے جو ہن بالکل بند تھی چکے ہن رستے۔ اے وی نال نال ݙسݨے محلہ کیڑھا ہے؟ محلہ کاغذ کٹ محلہ ہے۔ تے اساں کاغذ کوٹ ہی آہدن، کاغذ کٹ ہی آہدن۔ تے اوہ جیڑھی اتھوں دی زبان ہے، اوندے کاغذ کوٹ آہدن۔ تے کاغذ کوٹ توں اساں ہݨ گر روڈ والے پاسے ویندے پئے سے۔ اے ہݨ تساں ݙیکھ سڳدے ہو، اتھاں روشنی شروع تھی چکی ہے، جیڑھی وجہ نال اے سارے ملتان دے اے جگہ جیڑھی ہے عبداللہ والا، عبداللہ والا کی طرف جا رہے ہیں ہم۔ اب سر، کیا حال ہے؟ طبیعت، صحت؟ اور جی، ہاں، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ میں ذرا بندہ نال۔ اے اساں قدیمی ڳلی آ ڳئے سے ملتان دی، جیکوں آکھا ونیندے پتنگاں والا بازار، تے اے بانساں والی ڳلی مشہور ہے۔ اور اساں ہݨ اے بانساں والی ڳلی دے وچ ہک آستانہ ہے، چھوٹا تھلے والا آستانہ ہے۔ ناصر صاحب ساݙے نال ہن، جیڑھا ساکوں پورا گائیڈ کریسن۔ تے اے اساں چھوٹے تھلے تے پہنچ ڳئے سے۔ کیا کرنے جا رہا ہے؟ ایندی بݨاوݨی تاں بݨا گھنوں۔ تھاݨہ، اے آستانہ کیا نام ہے بھلا ایندا؟ آستانہ تھلے والا۔ ایندی لازمی پڑھا سویرے پھانسی ہے۔ سینہ بند کر، چٹا سینہ نظر آندا، حالی تے وال چٹے۔ نہیں، آپ نہیں بنایا۔ کون بنے گا پے؟ توں ڄاݨ کے ساکوں دھواں ہوئے تھاں تے۔ گرمی ہے، کوئی ڳالھ نہیں۔ اساں کیمرہ گھن کے ودے سے تے کجھ لوگ کوں اعتراضات ہوندن تے ہک خاتون وچ ٻولی ہے کہ کون بݨیندا پئے، تے ول ہک دم چپ تھی ڳئی، کیونکہ ساݙے نال اتھوں دا انتظامیہ ناصر صاحب نال ہن جی۔ انہاں نے ناصر صاحب دی طرف ݙٹھے تاں او چپ کر ڳئے۔ ہیں ڳالھوں اساں کلھے نہیں آئے، ناصر صاحب کوں نال گھن کے آئے سے۔ اساں ہݨ نشاط روڈ دے اُتے چڑھ آئے ہیں۔ ہݨ اساں اتھوں ویسے سدھا جوڳیاں والی ڳلی ہے، جوڳیاں والی ڳلی توں ویندے سدھا اڳوں اساں محلہ جوڳی پیندا تے سدھا قدیمی ڳلی ہے۔ انہاں دا جلوس بݨا، انہاں دی سپیکر اساں نہ، میں نہیں لیندا۔ آواز۔ اے سائیں، ہݨ اساں نشاط روڈ تے آئے ودے ہیں۔ تے ہݨ اساں اتھوں ویسوں سدھا جوڳیاں والی ڳلی وچ۔ اتھاں وی ہن پئے چھوٹے چھوٹے امام بارگاہ جیڑھے ایویں ہن پئے، وداؤٹ لائسنس وی آکھ سڳدے ہو، جیڑھے چار دیواری دے اندر ہوندے ہن۔ اے سبیل لڳی ہوئی ہے سائیں۔ اے اساں ہݨ انٹر تھیندے پئے جوڳیاں والی ڳلی وچ۔ اے جیڑھا محلہ ہے، اے وی ٻہوں قدیمی محلہ ہے۔ تے اتھاں سارے یعنی کہ جوڳی ہی رہندے ہن۔ اے تاں سراں ہے بڑی پراݨی۔ او نہیں، او آپے آپے گنجلی، گنجلی ہے۔ فاؤل نہیں آندا پیا نا۔ انتے جوڳیاں والے پاسے چلݨے۔ انتے امام بارگاہ وی۔ اے اساں ہݨ مین انٹرنس جیڑھا جوڳیاں والے محلے دا قدیمی امام بارگاہ ہے، اساں ہݨ اتھاں پہنچ ڳئے ہیں، اتھاں ݙیہدے ہیں۔ جوڳیاں والا، اصل جوڳیاں والا اے ہے پیا۔ نہ، نہ، اصل جوڳیاں والا ہے۔ اے اساں محلہ جوڳیاں والے دے امام بارگاہ چ آ ڳئے ہیں۔ آؤ۔ کیا حال ہے؟ بسم اللہ سائیں، کیا حال ہے؟ اے سائیں انہاں دی چھوٹی جہی زیارت ہے۔ اے جو محلہ جوڳیاں والیاں دی اے چھوٹی جہی زیارت ہے۔ انہوں انہاں نے اے مہندی دا او بݨایا ہے چھوٹا جیہاں۔ اے جھولا تھی ڳیا انہاں دا۔ اے انہاں دی علم ہے پئی۔ اے محلہ جوڳیاں والا دا اے وی قدیمی آستانہ ہے، انہاں دی زیارت وݙی ہے۔ لیکن اے جیڑھی ہے پئی راہندی زیادہ تر چار دیواری اچ، اے ٻاہر نہیں آندے۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ قصبہ ہے۔ اے جیڑھا امام بارگاہ ہے، اصل امام بارگاہ جیڑھا انہاں دا ہے نا، اے قدیمی ہے۔ ٹھیک ہے، جیڑھا اسوں اڳوں ویندے پئے نا، او ول جیویں بھئی بند ہے۔ پہلے پپے والی گلی نہیں؟ ہاں۔ شمائلہ پڑھدی کھڑی ہے۔ ذاکرہ۔ مولے جھولا۔ میں بھائی۔ چلو، چلو۔ جے ایسا ہی گلی چوں نکل ویسوں۔ او، انتے، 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 انتے۔ ہاں۔ آؤ، آؤ، آؤ۔ اتھاں میرا خیال حاجی اتھاں ذوالجناح بݨدی پئی ہے، بھیݙی پوتریاں دی منت دی ہوندی ہے اتھاں۔ حالی ہݨ شروع کریندے پئے۔ ٹھہرو، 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 آؤ۔ السلام علیکم۔ آؤ۔ اے اتھاں سئیں منت دی ہوندی ہے، ذوالجناح بھیݙی پوترے دی۔ انہاں دے اڄ ہوسن ݙو ذوالجناح بݨسن۔ ہک اتھاں بݨسے، ہک انہاں دے مین جیڑھا قدیمی امام بارگاہ ہے بھیݙی پوترا، ہک اتھاں بݨسی۔ ہݨ اساں اتھوں اتھاں ویسوں۔ چک تاں نہ پا ڳئی سی۔ او۔ اے اساں سارا اے محلہ جوڳیاں توں نکل کے نا ہݨ محلہ بھیݙی پوترے والے پاسے ویندے پئے ہیں۔ اوں پاسے جیڑھا ہی مجلس تھیندی پئی ہے لیڈیز، جیندی وجہ کوں رستہ بند ہے، اوندی بیک گلی توں شارٹ کٹ کر کے نا اساں محلہ بھیݙی پوترا ویندے پئے ہیں۔ تو اتھاں اے ہے نا کہ اتھاں لائسنس ہے کہ پیا، تے جیڑھے چار دیواریاں اچ تے جنہاں نے 2 توں 3 سال ایویں جلوس یا مجلس کروا گھدی، او ہݨ ایویں سمجھو کہ پرماننٹ تھی ڳئے۔ ہاں، کیونکہ اے وداؤٹ لائسنس ہن نا، چار دیواری والے ہن پئے۔ ہاں، اے اندر ہی ودے رہسن۔ انہاں چوں صرف جیڑھا جوڳیاں والا ہے، او جیڑھا ہے، او مین روڈ تے آندے۔ ہاں، کیونکہ او وی بھیݙی پوتریاں دے نال اٹیچ تھی کے اتھاں کے سنگت تے ماتم کریندے۔ اے او کوئی جوڳیاں والا سا بیک سائیڈ، بیک گلی توں ہے نا۔ اگر سدھے آؤں تاں ایں طرح اساں سدھا نکل ونڄوں، کیونکہ ایں حد تے وی ہک امام بارگاہ ہے، جتھاں ہݨ او عورتاں دی مجلس تھیندی پئی ہے۔ اور اے جوڳیاں والا ہک اے وی امام بارگاہ ہے۔ اے کھلا پئے امام بارگاہ؟ اے امام بارگاہ وی تقریباً ہک عرصے توں ہے پیا، لیکن اوندا اے ہے کہ اے صرف چار دیواری دے اندر ہوندے، اے ٻاہر اپݨا جلوس نہیں کر سڳدے۔ او۔ او۔ لیڈیز دا ذرا پردہ کروا ݙینا۔ جی۔ نہیں، نہیں، اتھے زیارت کرݨ۔ مووی بݨا، بی بی سی دی۔ ہاں؟ بی بی سی دی۔ اچھا، بی بی سی۔ اے وی قدیمی امام بارگاہ انہاں دا، انہاں دے علماں دی زیارت، پنگوڑا، سیج، مہندی، سب کجھ زیارت۔ مسجد ݙیکھو۔ جی ہاں، ݙکھاؤ۔ تیار ہو رہے ہیں نا، نویں دی رات ہے، 10ویں دی رات آخری ہوئی۔ انہاں دی مسجد ہے اندر۔ اے امام بارگاہ دے اندر ہی انہاں نے اپݨی مسجد بݨائی ہوئی ہے۔ اے انہاں دی امام بارگاہ دے اندر ہی انہاں نے چھوٹی مسجد بݨائی ہوئی ہے۔ اتھوں دے انچارج کیڑھے ہن؟ حکیم ممتاز حسین۔ جی، حکیم ممتاز حسین۔ جی، جی، جی۔ جی۔ انٹرویو لینا ہے۔ آ ڳئے۔ مائک ݙے ݙیواں۔ پہلا بھیݙی پوترا ہے۔ جی۔ یہ بابو سکھرا۔ تین امام بارگاہ۔ کیا حال ہے؟ کتھے نو ڳالھ والے صاحب؟ اے علم ہے انہاں دی۔ چلو، چلو، واپسی آندے۔ چلو، واپسی آندے۔ ہے نا، خیال نال۔ وہ نا۔ تمور لانا۔ اوندا بھی مجھے بھی لگ جانا۔ لاؤ۔ لا۔ لگ۔ ٹھیک ہے۔ اے او جوگیاں والا محلہ ہے حالی۔ اے اتھاں اختتام تھیندا پئے جوگیاں والے محلے دا۔ اڳوں جیڑھا محلہ بھیݙی پوترا شروع تھیندا پئے۔ یا انہاں بھیݙی پوترا اچ وی ݙو گروپ ہن۔ ہک اصل بھیݙی پوترا تے ہک کاسٹ ہے انہاں دی ٻکروال۔ لیکن اے ݙوہیں اٹیچ ہن، ہکو، یعنی کہ بھیݙی پوترا ہی سݙیندے۔ تے اکثر کافی سارے لوگاں کوں پتہ کوئی نہیں، صرف انہاں کوں ایہو مشہور ہے کہ بھیݙی پوترا ہوتی ہے۔ کیونکہ مرکزی تے مین جلوس تقریباً ایویں سمجھو تقریباً 80 سال، 100 سال توں قدیمی جیڑھا جلوس ہے، او ایہو ہکو ہی برآمد تھیندا پئے ایں علاقے وچ۔ اڄ کل او حیدر ہے پیا۔ پہلے ایندے اندر ٻہوں جیڑھے ٻہوں حسین بخش ہوندے ہن، ول انہاں دا داماد ہے شبیر حسین، ول او وی فوت تھی ڳئے۔ ہݨ یعنی کہ انہاں دے، شبیر حسین دے بھانجے ہن، جیڑھے ایز اے سرپرست ہن پئے۔ بھئی انہاں دے شبیر حسین دی جیڑھی اولاد ہے نا، ہالی ٻہوں چھوٹی ہے پئی۔ ہک ٻال انہاں دا پیرالائز ہے پیا۔ تے اوندا اے تلے بھݨینجے جیڑھے ہن نا، او تلے ایز اے سرپرست لائسنس دار بݨے ہوئے۔ جی۔ آؤ، آؤ، آؤ۔ اے اساں ہݨ محلہ بھیݙی پوترا اچ انٹر تھی چکے ہیں۔ ہݨ سامݨے انہاں دا نا امام بارگاہ ہے پیا۔ نقاب کر گھنو، نقاب کر گھنو، نقاب کر گھنو۔ آؤ، آؤ۔ اے سئیں محلہ بھیری پوترے دی سیج ہے پئی، اے انہاں دے لائسنس دار ہن، حیدر علی۔ ٹھیک ہے، اے انہاں دی سیج ہے پئی۔ ٻیا سئیں۔ ٹھیک ہو؟ خیر ہے؟ ہاں۔ کیڑھے فلیٹ تے ودے ہو؟ بی بی سی والے۔ اچھا، مینوں پتہ ہے، میں دیکھ۔ اے انہاں دی زیارت ہے، اے حالی انکمپلیٹ ہے، کل تک کمپلیٹ تھی کے نا بالکل سٹینڈ بائی تھی ویسی۔ آ ونڄو تے۔ اے جیڑھی سئیں انہاں دی امام بارگاہ وی بݨدا پئے، ہݨ تقریباً سال 2 سال تھی ڳئے، زیر تعمیر ہے، تعمیر تھیندا پئے۔ اے انہاں دا بالکل تیار تھی ڳئے، کل اے بالکل بینچاں تے آ ویسی۔ اے سیج والی جگہ تے اتھاں ہی آ کھڑوسی جتھاں اے سیج کھڑوتی ہے۔ اے انہاں دی علم ہے پئی۔ تہاݙی ݙوجھی ذوالجناح کتھاں بݨدی پئی ہے یا ہکو ہے؟ ݙوجھی کتھاں بݨدی پئی ہے؟ کنوں دا گھر کتھاں؟ ساکوں ݙکھاؤ، بݨنی ݙیکھݨی ہے۔ اساں ذوالجناح بݨنی ریکارڈ کرݨی ہے۔ بڈے دے گھر۔ بڈے دے گھروں تاں تھیاں تھانوں کرے، ہکو ہے اڄ؟ ہاں۔ اڄ ہکو ہے، ݙو نہیں ہوندے؟ ݙو ہوندے، ݙو ہن، او منا دن کیا ہوئے سی۔ او، اچھا۔ او بݨا کے پیا۔ اچھا، اچھا۔ ہاں۔ چلو، ٹھیک۔ ساݙی جیڑھی او ان تے۔ ہاں، او تاں میں ݙیکھ آیا۔ ہاں۔ خدمت کرا جناب۔ مہربانی۔ چلو۔ ہاں۔ ٻیا بݨاوݨی ہے کجھ۔ چلو۔ نہ، نہ۔ انہاں دا جیڑھا روٹ ہے، جیڑھے روٹ تے ہݨ اساں ویندے پئے ہیں، اے سارا روٹ ایویں اتھوں اڳوں لیفٹ ہینڈ تے ڳلی آسی، ڳلی ٹرن کر تے اے اکبر روڈ تے چڑھ ویسن۔ اکبر روڈ توں صرف حرم گیٹ چوک تے، میں حرم گیٹ چوک توں والی میں نشاط روڈ توں تھیندے شارع سال توں واپس آسن۔ الحمدللہ، کرم شکر، الحمدللہ۔ اے شبیر دا بھانجا ہے، حیدر علی۔ اے اتلے سرپرست لائسنس دار ہے، اصل لائسنس دار۔ جیں ویلے اوندے ٻال وݙے تھیسن تاں اے ول آلریڈی انہاں دے ناں ٹرانسفر تھی ویسی، کیونکہ ٻال ٻہوں چھوٹے ہن تے جیندی وجہ کول انہاں دے پیو دا ناں تاں خیر میرے کوں پتہ کون، مشوق خان شاید۔ جی۔ لیکن بیسک جیڑھا ہے نا، او ہے حسین بخش۔ کہ انہاں کوں ماما حسینہ توں مشہور ہن، نک نیم انہاں دا، اوہ امام بخش انہاں دا ناں ہے۔ جی۔ حسین بخش۔ جی، انہوں نکلدے ہیں۔ اتھاں سارے ہݨ لنگر دی تیاریاں شیاریاں شروع تھیندے پئن، کیونکہ جلوس نے آوݨے نا، اوندے واسطے لنگر شنگر تیار تھیندے پئن۔ جی، اے سارا جوگیاں والا محلہ سݙیندے۔ اگر اساں اتھوں سدھا چلے ویسوں تے ول اساں ہݨ تے شاہراہ سال، یعنی کہ لوہا مارکیٹ والے روڈ تے آ ویسوں۔ کیونکہ سارے اے جیڑھے ہن پئے نا، سارے اے جیڑھا آستانہ عبداللہ والا ہے، اے ایں واسطے زیادہ مشہور کوئی نہیں، کیونکہ اے حرم گیٹ چوک تے نہیں ویندا۔ جیڑھے حرم گیٹ چوک تے جیویں استاد شاگرد والے نے تے جیڑھے ہن نا جلوس، صرف ہکو جلوس ہوندے، 10 محرم دی زیارت دا۔ ایں واسطے قدیمی تے مشہور او سݙیندن۔ ساݙا جیڑھا ہے آستانہ عبداللہ والا، اے وی ٻہوں قدیم ہے، انہاں کول زیادہ پراݨا، تے انہاں دا سارا جیڑھا ہے نا چنیوٹ دے اوں ویلے، یعنی کہ 1960 کول، 60 اچ آئے ہن تے او بݨا کے ڳئے ہن۔ 61 اچ اساں اے جیڑھا ہے نا او کیتا ہی۔ اے 60 اچ تقریباً ساݙے اپݨے گھراں اچ اے بݨدا رہ ڳئے۔ چنیوٹ توں جیڑھے بندے آئے نے، انہاں سارے گھر گھر اچ ہی بݨدے رہ ڳئے نے۔ جیڑھے انہاں دے لیبر ہئی، ٹوٹل مزدور وغیرہ، او وی سارے گھر، انہاں دے ترے ٹائم the کھاݨا، راہندے وی او اتھائیں ہن۔ او بݨایا وی انہاں نے۔ 61 اچ اساں ایکوں پہلی دفعہ روڈ دے اتے گھن کے آئے ہاسے۔ اے اساں ہݨ آ ڳئے ہیں شاہراہ فیصل روڈ توں سبیل چوک دے اتے، پچھوں ڳلیاں چوں شارٹ کٹ کر کے ڳلیاں چوں۔ اے جیڑھا اے جلوس ہے نا، اے انہاں دا، آستانہ عبداللہ آلیاں دا، اے تلے اے پلس کیٹیگری اچ ہے پیا، جی جی۔ تے ایندی سیکیورٹی ٻہوں ہائی الرٹ ہے۔ ایندے اچ لیڈیز پولیس وی ہوندن، سیجن، ہاں، لیڈیز جلوس ہے۔ یعنی اے جیڑھا چوک ہے، اتھاں جلوس دا سارے جتنے ہن نا، سارے اتھاں کٹھے تھیندے، اس توں بعد والے اپݨے مخصوص جگہ تے واپس چلے ویندے۔ اتھاں جیڑھا ہے پیا، اے سارا گل محمد روڈ۔ اے گل روڈ۔ جی ہاں۔ اے گل روڈ ہے پیا، اتھوں جیڑھا ہے، او آستانہ عبداللہ آلیاں دے لیڈیز جلوس برآمد تھیسی تقریباً 10:30، 11 وڄے سیجھ دا۔ اے جیڑھا جلوس ہے، سامݨوں آ کے ول ڳلیاں چ ٹرن تھیندے تے چوک تے، تے چوک توں بعد سبیل چوک تے۔ جی، سیکیورٹی ریزن ہے، جیندی وجہ کول نا ہائی الرٹ کیتا ہے۔ انہاں نے آکھیا جی 8، 8:30، 9 وڄے تک تساں نا سب ٹریفک وغیرہ بند کرو، 8، 8:30 وڄے، کیونکہ سیکیورٹی ریزنز دی وجہ کول نا۔ ایں والی سیجھ دی تصویر بݨاوݨی ہے، بس گھر چلو۔ سیجھ دی بݨاوݨی ہے۔ کتھاں بݨدی پئی ہے؟ جی؟ سیجھ کتھاں بݨدی پئی ہے؟ اے سیجھ آستانے تے جتھاں ذوالجناح ساݙا بݨا اتھاں۔ اچھا۔ جی۔ اتھاں ݙیکھ سیجھ کھڑی ہے۔ اندر ہی پاسے ݙیکھ کھڑی ہوسی۔ اگر کوئی نہیں تو ول اتھے ہی چل جاؤ۔ ول او امام بارگاہ تے چلی ڳئی ہے۔ کتھاں؟ امام بارگاہ تے۔ شادی ہو۔ اے پاک گیٹ ویندے اے روڈ؟ جی، اے روڈ پاک گیٹ ویندے۔ اے جیڑھا روٹ ہے، اے انہاں دا جیڑھا عبداللہ آستانہ ہے پیا، انہاں دے ماتمیاں the root وی ایہو ہے پیا۔ جتھاں اندر زیارت کھڑی ہے، ایہو روٹ ہے سارا، ڳلیاں چوں تھی کے ول پچھوں انہاں نے گل روڈ، اتھاں نشاط روڈ تے چڑھݨا ہوندے، سبیل چوک توں ولدی واپسی ہوندی ہے انہاں دی۔ بس ٹھیک ہے۔ ہاں، ایس ایچ او ہے عباد، ایس ایچ او حرم گیٹ، پاک گیٹ، سوری۔ اے اتھوں، اے جیڑھی جگہ ہے نا، اتھوں کول سارا جلوس برآمد تھیوݨے۔ تے جیڑھا روٹ ہے پیا، او ول اتوں پاک گیٹ توں سارا تھی کے نا، پچھوں ڳلیاں چوں، کمتر آلے ستان توں سارا پھر کے او اتھاں ہی کھڑوسی۔ اتھوں کولوں نا سارا مین جیڑھا جلوس ہے نا، او برآمد تھیسی۔ لیڈیز جلوس، ہݨ میں تہاکوں ݙکھاواں ساری سیج کتھاں تیار تھیندی پئی ہے۔ مجھے نہیں پتا، میں حالانکہ ساتھ میں کھڑا ہوں۔ مجھے نہیں پتا، آپ کو پتا ہے۔ آؤ جی۔ ٹھیک ہے، دیکھنا یار، بے دی۔ اے سئیں آستانہ کمتر آلا آ ڳئے بالکل سامݨے۔ ٹھیک ہے۔ اے سامݨے بالکل جیڑھا ہے کمتر آلا آستان ہے۔ جلایا، وہ بھج گئے ہیں۔ ترے ٹپاں دی زیارت اتھاں پہنچا ݙتی ہے، وݙی وݙی۔ اپݨے لیڈیز کوں ذرا سائیڈ تے کر ݙیو۔ جی ہاں، بی بی سی والے آئے ہیں۔ اے سئیں انہاں دے جیڑھے ہن پئے، اے زیارت ہے، آستانہ کمتر آلا ہے، مشہور ہے اے وی۔ انہاں دا تقریباً ایویں سمجھو کہ 14، 15 سال تھی ڳئے سن لائسنس بݨے ہوئے، جیڑھے اے روڈ تے نہ تاں پہلے انہاں دا جیڑھا ہوندا ہئی، اے چار دیواری دے اندر ہوندا ہئی۔ اتھاں ہی چار دیواری دے اندر۔ ول انہاں دا لائسنس بݨے، ہݨ اے روٹ اچ آ ڳئے۔ جی ہاں، صف بندی اچ۔ اندر، اندر بݨ، اندر۔ آؤ۔ اے انہاں دی علماں ہن تے اے انہاں دے، اے وی علماں ہن تے او پنگوڑا تھی ڳیا۔ ہاں، پنگوڑا توں جھولا۔ زنجیروں میں جکڑا مولا، ساتھ سارا قیدی کنبہ، جس نے دیکھا وہ بھی رویا، جس نے دیکھا وہ بھی رویا، رویا۔ اے ہݨ آستانہ عبداللہ آلے دی جتھاں سیج تیار تھیندی پئی ہے، اساں ہݨ اتھاں ویندے پئے ہیں۔ اے جیڑھا جگہ ہے، امام بارگاہ ہے وی، امام بارگاہ تھلا آہدے ہیں، جتھاں آستان آہدے ہیں، اتھاں سارے زیارتاں وغیرہ جیڑھے ہن نا، او اتھاں تیار تھیندن بالکل۔ اے سئیں ساری سیج ہے پئی، جیڑھی تیار تھیندی پئی ہے۔ جیڑھا روڈ ہے نا، اے بس ہݨ لیندا میں چھٹے ہونی آسے نا، او والے نا۔ السلام علیکم۔ طبیعت، صحت، سب خیر؟ نٹ کسے نہیں ہوئے ہوندے چھوٹے دے۔ لائٹنگ بس ٹھیک ہے بڑا۔ ایندی جیڑھی لائٹنگ وغیرہ ہے نا، او حالی او آسن تاں ول لیسن۔ ہاں، کھوتی دے بچے ہون۔ کیمرہ لگا ہوا ہے۔ اے سئیں 8ویں محرم۔ جوڳی مرد ہے، جیڑھا او اوندا پیو ہے نا، او ڳلی وچ کھڑو کے نکلدا ہے۔ ہاں، ہاں۔ سامݨے تاں بیٹھے۔ ہݨ تیرے پاسے۔ چاندر والی ڳلی ہے۔ ایں ڳلی کوں آہدے جیڑھی سدھا ویندی پئی چاندر والی ڳلی۔ اے کمتر والے رستہ آنا ہے۔ ٹھیک ہے۔ چاندر والی ہے نا۔ 8ویں محرم دی شام جوڳیاں والا محلہ، بھیلی پوترا، کمتر، عبداللہ والا تعزیہ، کاغذ کٹ، لودھی پورہ، اے ملتان دے اندرون والڈ سٹی دے بالکل ٻاہر ٻاہر دے علاقے ہن، جیڑھے میں تہاکوں وزٹ کروائن اڄ۔ اندر دے علاقے وی وزٹ کرویسوں۔ تے یہی بند کرواؤں، یہی۔ توں مالک، توں کروا سڳدے بابا۔ عمران، اے روندے نے ماں پر۔ اے سئیں چاہ چندر آلا۔ چاہ چندر آلا۔ بھٹیاں دا محلہ وی ہے تے محلہ چاہ چندر آلا وی ایکوں آہدن۔ بیسکلی جیڑھا اصل ہے نا، او چاہ چندر آلا محلہ ہے۔ چاہ چندر آلا۔ چاہ کھوہ کوں آہدن، کݙاہیں کھوہ ہوسی اتھیں، اوندا ناں چندر آلا ہوسی۔ اے ملتان دے قدیمی علاقے ہن، بالکل ملتان والڈ سٹی دے ٻاہر، پاک گیٹ دے ٻاہر دے علاقے تہاکوں وزٹ کروائن سے، اندرونی وزٹ کرویسوں۔ فی الحال تہاݙے کولوں گھندے ہیں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے، اڳلی قسط بعد دے وچ۔